السلام علیکم، میں ہاں سعید خان۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھو ٹی وی۔ دوستو، اڄ اساں تہاکوں پیازاں تے سپرے تھیندی ݙکھیسوں۔ اے سامݨے پیاز کھڑن، اے پیازاں دے اُتے سپرے کریسوں تے تہاکوں سپرے کرݨا ݙکھینے۔ تے جنہاں دوستاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او کر گھنسو تے ساݙی حوصلہ افزائی کریسو، ساݙے نال رہسو، ویڈیو پوری ݙیکھسو۔ اے ہݨ اساں ٹینکی جیلے بھرنی ہے، تہاکوں ٹینکی بھرنی وی ݙکھیسوں تے سپرے وی ݙکھینے تے ول دوبارہ سپرے تھیندی وی ݙکھیسوں۔ کتنے ݙینہاں بعد سپرے کرینا پئیں؟ جی۔ سپرے؟ یا۔ کتنے ݙینہہ توں بعد کرینا پئیں؟ اے سئیں چار ݙینہہ گزرن۔ اچھا۔ مینہ توں پہلے کیتی ہئی۔ مینہ توں بعد کریندے پئے۔ صحیح۔ حالی ترے سپرے ٻیاں گھنسی۔ صحیح۔ صحیح۔ اچھا، ول پٹ تے ویچ تے جان چھڑویسو۔ ول پچھے بی ٹی نال تیار تھیا کھڑے۔ صحیح۔ مرچ اے وچ۔ مُل فصل مکائی ٻیٹھے 99 دے وچ۔ ٹینکی فل تھی ڳئی۔ اے دوستو، بندے ٹینکی چا گھدی ہے تے بس ہݨ تہاکوں سپرے کرݨا اس ݙکھاوݨا ہے باقی۔ اے ہݨ سپرے تھیندی ویندی ہے جی۔ اے سپرے سئیں تھیندی ویندی ہے، ہݨ ݙو ݙو نالیاں چائی ویندا بندہ، ݙو کوٹ چائی ویسی تے ݙو ول واپس چائی آسی۔ چلو۔ دوستو، ݙیہدے پئے وے۔ 6 ایکڑ وصل ہن سئیں پیاز، جنہاں کوں اردو وچ پیاز آہدن، سرائیکی وچ وصل آہدن۔ ایندے وچ وصل ہی لڳا ہے، مرچ وی لڳی ہوئی ہے تے بی ٹی وی لڳی ہوئی ہے۔ سپرے تھیندی تہاکوں ݙکھائی سے، بندہ سپرے کریندا ودا ہے۔ تے اڄ دی ویڈیو ساݙی پوری تھی ڳئی۔ تے اے ویڈیو ضرور پوری ݙیکھسو تے سبسکرائب کریسو، ساݙی حوصلہ افزائی کریسو۔ تے انشاءاللہ اساں تہاکوں کوئی کل نویں فصل دی ویڈیو ݙکھیسوں۔ اللہ حافظ۔